ادا اسلام عليڪم سنگت ڇا حال آ خوش آهيو ڀاء هي اها نين آ جيڪا 12 مهينا هلندي آ گاج نين جن جي هسٽري آ باقاعده گاج نين هي ٻٽن ملڪن سان هن جو علائقن ٻٽن ملڪن سان هن جو واسطو آ ايڏي وڏي نين آ جيڪا 12 ئي مهينا هي پاڻي هن ۾ هلندو آ 12 مهينا هن ۾ پاڻي هلندو آ هن ۾ اڳ ۾ وچ ۾ ٺهيل نه هو پر وري ڪنهن ٺيڪو کنيو آهي رستن جو ٺهيل آ نه ته وچ ۾ رستو نه هوندو هو هتان اسان وڃندا ميلو گاجي شاهه جو گهمڻ اسان گاجي شاهه جو ميلو ويندا آهيون هر سال. هي اسان جو پرين پيارو دوست صاحب استاد ضمير رند صاحب مولا حياتي ڏيس. هي گاج نين آ هي گاج نين جا نظارا آهن. منهنجو ڀرت مان ڳالهايان. السلام عليڪم سنگت ڇا حال آ. هي گاج نين آ بابا هي گاج نين جيڪا 12 ئي مهينا هلندي آ جنهن جو ٻٽن ملڪن سان واسطو آ. هو هلي ٿي وڃي پڇ هن جو ڊگهو آ جنهن جو پاڻي هلندو آ جنهن جي ڏاڍي آبادي ٿيندي آ فصل ٿيندو آ مان جي وٺندو نه اي سڀ سنگت آئي آ فصل ٿيندو آ اسان هن سنگت کي به ڏسو بابا گاجي شاهه تي اسان آيا آهيون گاجي شاهه تي ميلي تي هي نئين آ اها جيڪا هن نئين آ اها جنهن جو 12 مهينا پاڻي هلندو آ جنهن جي فصل هن جي پاڻي تي الائي ڪيتري آبادي ٿيندي آ ڪروڙين جريب آباد ٿيندا آهن. هيء اها نئين الله جي مهرباني آهي. اڳلي سال اسان آياسين ته رستو هتي نه هو پر هن سال ڪنهن ڪمپنين ٺيڪو کنيو آهي جيڪي رستو ٺاهيو اٿن پوء ڪم ڪري رهيا آهن ڪهڙو به ڪم آهي انهن جو ڪم ڪري رهيا آهن بهرحال ڏاڍو ڀلو زبردست اسان وڃون ٿا گائي شاهه جي ميلي تي هر سال ويندا آهيون الله جي مهرباني سان رب جو شڪر آهي ميلو گهمي ايندا آهيون مڙئي مزو آهي نئون سنئون. بلڪل بس گنج ٿي ويو. گنج نه ٿي ويو ته ڀرڻو آ. ميرا ميرا ڀر ٿورا ميرا ڀر. هي گاج نئين آ بابا هي گاج نئين آ هي گاج نئين جا ماڻهو هي منهنجو ابو آ الله حياتي ڏيس رب سائين. هي ماشاءالله وڏا نظارا آهن هتي وڏو خدا جو رنگ آ هڪڙو گاج نئين آ هي گاج ندي جنهن کي ندي چئبو آ اسان نئين چوندا آهيون سنڌي ۾ هن کي ندي چئبو آ اگر هي جوهي جي علائقي ۾ آ ماشاءالله زبردست ماشاءالله ماشاءالله هي اسان جي سنگت آ هي سڀ اسان جو گروپ آ هي سڀ رند برادري جا آهيون گروپ آ اسان جو پنهنجو اسان آيل آهيون ميلي جي گهمڻ جي ڪري. هي اسان جي سڄي سنگت آ پنهنجي. هي اسان جا پرين پيارا دوست آهن ماما آهن سڀ پاڻ ۾ ئي آهيون الله جو شڪر آ گهمڻ آيا آهيون مزو وٺڻ آيا آهيون ميلي جو ميلي جو رب جي مهرباني هي منهنجو مامو آ مامو نذير مامو نذير هي منهنجو پرين پيارا دوست محمد رند مولا حياتي ڏي ٽيلو جي وا وڏو ٽيلا ڊي بلوچ دا ماشاءالله الله جي مهرباني سان ڪم هلي رهيو آ نه اصل ۾ اڳلي سال آياسين هتي ڪا معنيٰ رستو وغيره نه هو هن سال پائيپ وائيپ لڳا هن سال پائيپ وائيپ لڳي آهن اسان جو آهي دوست آهي عبدالغفار ادا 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 اسان جو پرين پيارو دوست هي مامو منهنجو نذير نذير احمد رندي ماشاءالله ماشاءالله زبردست هي گاج نئين آهي ڪم هلي رهيو آهي زبردست علائقو آ ماشاءالله ڏاڍو.